کوئٹہ گرینڈ الائنس ءِ زہرشانی، پیش نظر انتظامیہ ءَ ایوب اسٹیڈیم سیل کتا، پولیس ءَ اسٹیڈیم داخلی و خارجی راہ بند کتگاں، جبکہ کش گوراں خاردار تار نصب کنانا سیکیورٹی ترند کتگ۔ زہرشانی جلسہ ءِ واستہ ملازمین ایوب اسٹیڈیم ءَ جم بیگا بیتگاں کہ بجٹ ءِ موہاں گرینڈ الائنس ءِ زہرشانی نیام ءَ بازیں ملازمین دزگیر کنگ بیتگاں۔ اوستہ محمد ءِ خلیفہ دوئم حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ یوم پیدائش ءِ موہاں یک مزنیں روانک کشگ بوتا۔ آئی ءِ سروکی مرکزی رہشون نعمت اللہ، ضلعی رہشون محمد جمالی، عبدالقیوم لہڑی ءَ کتا۔ ریلی شہر ءِ جتائیں راہ ءَ چہ گوزانا you be L چوک داں سر بوتگ۔ سروزیر سندھ مراد علی شاہ ءِ چیردستی ءَ صوبائی کابینہ ءِ بجٹ دیوان ءَ نوکیں مالی سال 2026 و 27 ءِ صوبائی بجٹ ءِ منظوری دیگ بیتگ۔ دیوان ءَ صوبائی وزراء، مشیران، معاونین خاص، چیف سیکرٹری و ایدگہ حکام ہم ساڑی بیتگاں۔ کراچی ءِ ٹریفک پولیس ءِ بازیں ای چالان و جرمانہ ءِ ہلاف ٹرانسپورٹرزاں ہڑتال ءِ جار جتگ۔ بس اونرز ایسوسی ایشن ءِ صدر فاروق احمد ءِ گوشگ ایں کراچی ءَ بس ءِ واہند ءَ 18 جون ءَ چہ غیر معینہ وہد ءِ واستہ ہڑتال ءِ جارانک داتگ۔ کراچی ءِ دمگ شیر پاؤ کالونی ءِ نزیک پولیس ءُ ڈنگانی نیام ءَ تیرگواری بیتگ۔ تیرگواری ءِ آسرا پولیس ءِ پسئی کاروائی ءَ یک ڈنگے ٹپی جاور ءَ دزگیر بوتگ، جبکہ آئی ساتھی فرار بیگ ءَ سوبمند بیتگ۔ خشک سالی ءُ صحرا ءِ پہلا عالمی روچ ءِ سرا صدر مملکت ءُ مزن وزیر ءَ قدرتی وسائل ءِ تحفظ ءُ چراگاہانی بحالی ءِ عزم ءِ اعادہ کتگ۔ دوئیں سروکاں موسمیاتی بدلی ءُ ہشک سالی ءِ ہلاپ جنگ ءِ واستہ یکجائی کوشستانی سرا عزم کتگ۔ اسٹیٹ بینک آف پاکستان ءِ ردا مئی ءَ پاکستان کرنٹ اکاؤنٹ 45 کروڑ 90 لکھ ڈالر سرپلس بیتگ۔ اپریل ءَ ملک ءِ کرنٹ اکاؤنٹ 27 کروڑ 60 لکھ ڈالر خسارہ بوتگ۔ رپورٹ ءِ ردا اپریل ءَ چہ پیسر ملکی کرنٹ اکاؤنٹ یکشلا 3 ماہ سرپلس بوتگ۔ امریکہ ایران ءِ نیام ءَ ممکنہ معاہدہ، آبنائے ہرمز دوبر پچ کنگ ءِ توقعات ءِ بابت ءَ عالمی منڈی ءَ خام تیل ءِ نہادانی تہا یکشلا کمی ءِ رجحان برقرار ایں۔ انٹرنیشنل مارکیٹ ءَ خام تیل مزید 5 درسد ارزان بوتگ۔ چرشی ءَ پد امریکی کروڈ آئل 76 جبکہ برطانوی خام تیل 79 ڈالر یک بیرل ءَ ٹریڈ کنگ ءَ انت۔ نوکیں اسلامی سال ءِ بندات ءَ وفاقی وزیر مواصلات ءُ صدر استحکام پاکستان پارٹی عبدالعلیم خان ءَ پاکستان قوم ءُ امت مسلمہ ءِ واستہ نیکی واہش پدر کتگ۔ وتی کلوہ ءَ عبدالعلیم خان ءَ گوشتہ، ہجری سال ءِ بندات اتحاد، اخوت ءُ خدمت خلق ءِ درس داں۔ بلوچستان مالی سال 2026-27 ءِ بجٹ مروچی صوبائی اسمبلی پیش کنگ بیت۔ صوبائی وزیر ہزانگ میر شعیب نوشیروانی نیمروچ 4 کلاک ءَ بجٹ پیش کا۔ بنشن ردا کہ مالی سال ءِ کلی بجٹ 1100 ارب کلدار ءَ چہ گیش بیگ ءِ گمان انت۔ بلوچستان گرینڈ الائنس ءَ لوٹانی حق ءَ بلوچستان اسمبلی ڈن ءَ نندانک جنگ ءِ جار جتگ۔ بلوچستان اسمبلی مروچی سے پہر بجٹ دیوان برجم دارگ بیت۔ صدر بلوچستان گرینڈ الائنس قدوس کاکڑ ءِ ردا تیوگیں بلوچستان چہ سرکاری ملازمین مروچی ایوب اسٹیڈیم ءَ جم باں۔ وفاقی وزیر اطلاعات عطا تارڑ ءَ گوشتگ، حکومت ءَ مشکل جاورحال ءَ ابید ریلیف ءِ ہوار بجٹ پیش کتگ۔ وزیر مملکت برائے ہزانگ بلال اظہر کیانی ہمراہ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ، معاشی استحکام ءِ واستہ ہاسیں اصلاحات کنگ بیتگ انت۔ کمیں آمدن طبقہ ءَ واضح ریلیف دیگ بیتگ۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی، گورنر بلوچستان، صوبائی وزراء، حکومتی اپوزیشن اراکین اسمبلی ءَ اعزاز اشاریہ داتگ۔ آئی ءَ انوگیں صوبائی بجٹ، عوامی گہبودی، مجموعی سیاسی ءُ سماجی صورتحال ءِ سرا ہیال لیکہ درشان کتگ۔ اے موہ ءَ سروزیر بلوچستان ءَ گوشتگ، اسمبلی باہمی احترام، جمہوری روایت صوبہ ءِ قابل فخر سرمایہ انت۔ کوئٹہ ءَ نیشنل پارٹی راہشون، پیسریگیں رکن بلوچستان اسمبلی شہید ہنری مسیح بلوچ سالروچ ءِ موہ ءَ تعزیتی ریفرنس برجم دارگ بوتگ۔ اے تہا نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ ہوار پارٹی ءِ ایدگہ راہشون ساڑی بیتگ انت۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءِ چیردستی ءَ صوبائی ضلعی سطح ءَ جاری اسٹریٹجک منصوبہ ءِ حوالہ ءَ دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ جتائیں دیمروی منصوبہ ءِ پیش رفت ءِ تفصیلی جائزہ زیرگ بیتگ۔ حکومت بلوچستان محکمہ داخلہ محرم الحرام ءَ 1448 ہجری ءِ نیام ءَ امن ءُ ایمنی ءِ برجائی ءِ واستہ تیوگیں صوبہ ءَ سیکشن 144 ءِ سرا زور داتگ۔ شنگ بوتگیں نوٹیفکیشن ءِ ردا 1 محرم الحرام بگر داں 10 محرم الحرام ءَ اے بندش جاری بنت۔ ڈی I جی نصیر آباد رینج کامران نواز پنجوتہ ءَ وتی آمدگس ءَ افسران ءَ گوں تعریفی دیوان برجم داشتگ۔ جتائیں برانچز ءِ انچارج ءَ چہ آئی ءِ ذمہ وار، دفتری امور ءُ برجاہیں کار ءِ بابت ءَ تفصیلی بریفنگ زرتگ۔ پاکستان قبائل موومنٹ سندھ ءِ نائب صدر جمیل خان ءَ بلوچ ءُ پٹھان برادری ءِ نیام ءَ ودی بیوکیں جیڑہ گیش ءُ گیوار کنگ ءَ ہاسیں کرد ادا کتگ۔ انسداد دہشت گردی ءِ محکمہ مردان ءَ شبقدر دمگ چیریال ءِ سرا کاروائی کنان ءَ دو نیمگی تیرگواری ءَ کالعدم تنظیم ناشرکار گروپ ءَ چہ سیادی داروکیں سئے ناشرکار جتگ ءُ کشتگ۔ سی ٹی ڈی ءِ ردا ہلاک بوتگیں ناشرکارانی تہا حیات خان عرف حیات اللہ، عاصم ءُ امین اللہ عرف معاویہ عرف قاری ہوار انت۔ سی ٹی ڈی ءِ حکام ءِ گوشگ انت ہلاک ناشرکار حیات خان عرف حیات اللہ مولانا عزت اللہ ٹارگٹ کلنگ کیس ءِ اشتہاری ملزم بوتگ۔